جہان ءِ یوم ماحولیات 2026 ءِ درگت ءَ بلوچستان ءِ سرکار، جنگلات ءِ محکمہ، یو جی پی پی وائلڈ لائف کمپوننٹ بلوچستان ءِ ہمکوپگی ءَ کوئٹہ ءَ ہاسیں سیمینار ءُ مراگش ءِ برجم دارگ بیتگ۔ ایشی ءِ تہا چاگردی رکینگ ءُ درچک کشی ءِ مہم ءِ بابت ءَ سرپدی دئیگ بوتگ۔ میرپور خاص ءَ فنڈز ءِ عدم دستیابی ءِ سوب ءَ 58می سالانہ امب میلہ مہتل کنگ بوتگ۔ ایشی ءِ سرا شہر ءِ مردم، کشت ءُ کشاری رہشوناں سک باز جیڑہ درشان کتگ۔ وسیلگ ءِ ردا انتظامیہ ءَ میلہ برجم دارگ ءِ ہاترا لوٹوکیں زر ءِ نہ بوگ ءِ سبب ءَ مراگش ءِ مہتل کنگ ءِ فیصلہ کتگ۔ راجہ ہل پارک کنگرا روڈ ءِ سرا واقع یک غیر قانونی منی پٹرول پمپ ءِ سرا آس لگتگ۔ آئل ٹینکر ءَ چہ زیر زمین اسٹوریج ٹینک ءَ پٹرول منتقل کنگ بوگ ءَ بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں ریسکیو ٹیم ءُ فائٹنگ ٹیم ویل جاہ ءَ رستگ ءُ زوتیں وڑ ءَ امدادی کاروائی بندات کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان میان استمانی تک ءَ کرد پیلو کنگ ءِ واستہ جزم انت۔ مارا پرامنیں دنیا ءِ نیمگ ءَ روگی انت، ایشی ءِ واستہ سیمسرانی رکینگ المی انت۔ کرغستان ءِ بنجاہی شہر ءَ شنگھائی کمکی گل ءِ دیوان ءَ گوں تران کنان ءَ وفاقی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشت کہ سیمسرانی رکینگ ءِ واستہ گامگیج المی انت۔ سید مراد علی شاہ ءِ چیردستی ءَ گندم ءِ بہا زورگ ءِ بابت ءَ دیوان ءَ صوبہ ءِ غذائی تحفظ ءُ نہاد محکم ایر کنگ ءِ جائزہ زورگ بوتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ رواکیں سال 10 لکھ میٹرک ٹن گندم بہا زورگ ءِ ہدف بوتگ، تاہم 4 جون 2026 ءَ داں ایوک ءَ 79835 میٹرک ٹن بہا بوتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ خریداری ءِ سبب سرکاری امدادی نہاد مارکیٹ ریٹ ءَ فرق انت۔ وفاقی حکومت ءَ آؤکیں بجٹ ءَ کراچی ءِ جاری دیمروئی منصوبگانی واستہ فنڈز ایر کنگ ءِ فیصلہ کتگ۔ دستاویز ءِ ردا کراچی ءَ گرین لائن بس پروجیکٹ ءِ واستہ 1 ارب 98 کلدار ایر کنگ ءِ تجویز پیش کنگ بیتگ۔ شہر ءِ تہا سڑک، کوچگ، آپ ءِ کشگ ءُ آپ ءِ رسگ ءِ واستہ جتا جتائیں منصوبگانی واستہ ہم زر پیش کنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءِ مالی سال 2026-27 ءِ بجٹ پیش بوگی انت۔ ہر سال ترقیاتی منصوبگ، وانگ ءُ زانگ، جان سلامتی ءُ ایدگہ پڑ ءِ ہاترا اربیں کلدار مختص کنگ بنت، بلے یک انچیں شعبہ یے ہم است انت کہ آ گوست ءَ چہ سرکار ءِ توجہ ءِ منتظر انت۔ وش نیوز، ہما کہ بلوچستان ءِ اولی سیٹلائٹ نیوز چینل انت، ایشی ءِ 20 سال سرجم بوگ ءَ ابید سرکاری اشتہارات ءُ حکومتی میڈیا ءِ محکمہ ءَ تہ ایشی ءِ حق نہ رسگ انت۔ نوں چاریں آؤکیں بجٹ ءَ چے بیت انت۔ بلوچستان ءِ ضلع پنجگور ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ سیکیورٹی فورسزاں فتنہ الہندوستان ءَ چہ سیادی داروکیں شش ناشرکار جنگ بوتگ انت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا 3 ءُ 4 جون ءَ سیکیورٹی فورسزاں بھارتی پراکسی فتنہ الہندوستان ءَ چہ سیادی داروکیں ناشرکارانی ہست بوگ ءِ ہال سر بوتگ، ایشی ءَ پد انٹیلیجنس بیسڈ آپریشن کنگ بوتگ۔ کراچی ءَ گورنر سندھ محمد نہال ہاشمی ءَ چہ چین ءِ قونصل جنرل یان یونجونگ ءَ گورنر ہاؤس ءَ الوداعی گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ چین ءِ دیرینہ دوستانی سیادی، سرمایہ کاری، اقتصادی تعاون ءُ دو نیمگی روابط ءِ دیمروئی ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ۔ جیکب آباد ءِ تھانہ دودا پور ءِ حدود ءَ یک ورناہ ءَ وت کشی ءِ کوشست کتگ۔ پولیس ءِ ردا گاؤں عجیب لوہر ءِ جھمنند سراج ءَ لوگی گھریلو ناچاکی ءَ چہ دل برداشتہ بوان ءَ پستول ءَ چہ وتی تیر جتگ، ایشی ءِ سبب ءَ ٹپیگ بوتگ۔ کراچی، سندھ حکومت، محکمہ سندھ ہوم ڈیپارٹمنٹ ءُ امریکی ڈل ءِ نیام ءَ صوبہ ءِ تہا امن ءُ ایمنی، السی سلامتی ءُ سندھ پولیس ءِ صلاحیت سازی ءِ ہوالگ ءَ مزنیں تک ءِ مجازی گند ءُ نند کنگ بوتگ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمن ءَ گوشتگ کہ پٹرول ءُ لین ءِ گیشی ءُ گران نہادی ءِ ہلاف ءَ ملک ءِ غیر تحریک ہیلینیت۔ لاہور ءَ چہ شنگ کتگیں بیان ءَ آئی ءَ گوشتگ کہ جماعت اسلامی کجام ہم سازش ءُ سمجھوتہ ءَ چہ اقتدار حاصل کت نہ کنت۔ وزیر مواصلات عبدالعلیم خان ءَ چہ سعودی پاکستان بزنس کونسل چیئرمین شہزادہ منصور بن محمد السعود ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، سرمایہ کاری ءُ باہمی تعاون ءِ دیمروئی ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ وزارت خزانہ ءَ گوشتگ کہ آؤکیں مالی سال 2026-27 ءِ بجٹ ءَ 290 کلدار فی ڈالر شرح ءَ جوڑ کنگ بیت۔ دستاویز ءِ ردا رواں مالی سال 2025-26 ءِ واستہ ڈالر ءِ شرح 290 کلدار ءِ اندازہ بوتگ۔ آؤکیں مالی سال ءِ واستہ ڈالر ءِ شرح رواں مالی سال ءِ کچ ءَ برجاہ دارگ بوت۔ نیپرا ءَ لائن ءِ نہاد ءَ 1 کلدار 19 پیسہ فی یونٹ ءِ گیشی ءِ جارانک شنگ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا لائن ءِ نہاد ءَ گیشی اپریل ءِ فیول پرائسز ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کنگ بوتگ۔ نیپرا ءِ ردا نہاد ءِ گیشی ءِ اطلاق تیوگیں ملک ءِ لائن ءِ کارمرز کنوکیں صارفین ءِ سرا بیت۔ عمان ءِ فار آئل پورٹ ءِ سرا تراک ءِ پد خام تیل ءِ لوڈنگ معطل کنگ بوتگ۔ عرب میڈیا ءِ ردا تراک پیئر نمبر 1 ءُ 2 ءِ نیام ءَ بوتگ۔ حکام ءَ تراک ءِ تحقیقات بندات کتگ۔ تراک ممکنہ وڑاں ڈرون ارش ءِ نتیجگ ءَ بیتگ۔ جوڈیشل کمیشن ءِ دیوان ءَ 11 جون ءَ لوٹ کنگ بوتگ۔ چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی جوڈیشل کمیشن ءِ دیوان ءِ سروکی ءَ کنت۔ بنشون ءِ ردا دیوان ءَ جوڈیشل کمیشن رولز ءِ منظوری ءِ معاملہ زیر غور کن انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ میان استمانی یوم ماحولیات ءِ موہ ءَ وتی قول ءَ گوشتگ کہ ماحولیات ءِ تحفظ انسانی بقا، معاشی ترقی ءُ آئندہ نسلانی محفوظ مستقبل ءِ ہاترا ناگزیر انت۔ آئی ءَ گوشتگ کہ موسمیاتی تبدیلیانی اثرات بلوچستان ءَ واضح محسوس کنگ بوگ ءَ انت، ایشی ءِ ہاترا ماحول دوست پالیسیز ءُ قدرتی وسائل ءِ تحفظ ءِ سرا خصوصی توجہ دئیگ بوگ ءَ انت۔ میان استمانی یوم ماحولیات ءِ موہ ءَ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ موسمیاتی تبدیلی ءَ صحت، معیشت ءُ خوراک ءِ تحفظ ءِ ہاترا مزنیں خطرہ قرار دیان ءَ ماحولیاتی تحفظ ءِ واستہ اجتماعی اقدامات ءِ سرا زور داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ماحولیاتی تحفظ یک مشترکہ میان استمانی ذمہ داری انت، موسمیاتی چیلنج چہ ٹھگ ءِ واستہ میان استمانی سطح ءِ سرا مربوط اقدامات ناگزیر انت۔ خضدار ءَ گوستگیں روچ زہری ءَ پیش آؤکیں ویل ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ رہشون سردار نصیر احمد موسیانی ءِ فرزند سردار زادہ خلیل احمد موسیانی ہلاکت ءُ ساتیانی دزگیر ءِ ہلاف احتجاجی روانکے کشگ بوتگ۔ ریلی ءِ شرکا پریس کلب خضدار ءِ دیما احتجاجی مظاہرہ کتگ۔ زالبول ءُ چکانی مزنیں کچے ہوار بوتگ۔ راجی اسمبلی ءِ اپوزیشن لیڈر محمود خان اچکزئی ءَ کوئٹہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ اے وہد ءَ پاکستان ءَ ہوار سرجمیں خطہ مزنیں بحرانی تہا گوزگ ءَ انت ءُ ملک ڈنی چیلنجاں چہ گیش تہی جیڑہانی دیمپانی انت۔ ضلع گوادر ءِ ساحلی دمگ کنٹانی ءَ ہور ءَ ناشناسیں مسلح افراد ءِ نیمگ ءَ چہ چار پولیس اہلکار ءَ مبینہ وڑ ءَ سلاہ ءُ سرکاری گاڑی ہوار وتی گونا ہور برگ ءِ ویل پیش اتکگ۔ دمگی بنشون ءِ ردا پولیس اہلکار معمول ءِ گشت ءِ سرا بوتگ انت کہ مسلح افراد ءَ گھیرے ءَ زرتگ انت۔ ویل ءَ پد دمگ ءَ ترس بیم شنگ بوتگ۔ سانگھڑ ضلع ءِ جتائیں سرکاری محکمہ ءِ ملازمین ءِ پگار 200 درسد ءُ پنشن 50 درسد گیش کنگ ءِ مطالبہ ءِ حق ءَ میونسپل کمیٹی سانگھڑ ءِ دیما احتجاجی مظاہرہ کتگ ءُ نعرہ ءُ گام جتگ۔ اے موہ ءَ شمع گیلانی، اسماعیل چانگ ءُ دیگر راہشوناں گپ کنان ءَ گوشتگ کہ ایران ءُ امریکہ ءِ نیام ءَ جنگ ءِ پد پٹرول مصنوعات ءِ نہاد ءِ گیشی ءِ سبب ءَ گران نہادی گیش بوتگ۔ وزیر داخلہ محسن نقوی ءِ ایرانی ہم منصب سکندر مومنی ءَ چہ تاجکستان ءَ گند ءُ نند بوتگ۔ دوئیں رہشونانی نیام ءَ گند ءُ نند پاک ایران سرحد ءِ سرا سیکیورٹی کمک گیش موثر جوڑ کنگ ءُ سرحدی انتظام و انفرام، غیر قانونی سرگرمیانی گرد و دار و خطہ ءِ سرجمیں امن و استحکام ءِ جاور و حال ءِ سرا گپ و تران کنگ بوتگ۔ فریقین ءَ داخلی سلامتی ءِ شعبگ ءَ کمک گیش وسعت دئیگ و قانونی نافذ کنوکیں ادارہانی نیام ءَ روابط مضبوط جوڑ کنگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملک ءَ تجارتی آمدگس ءِ قیام ءِ ہاترا کمیٹی قائم کتگ۔ کمیٹی ملک ءَ تجارتی آمدگسانی قیام ءِ ہاترا وتی ڈرافٹ تیار کن انت۔ مزن وزیر آفس ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا بنجاہی وزیر قانون و انصاف اعظم نذیر تارڑ کمیٹی ءِ سروکی ءَ بیت انت۔ گورنر سندھ سید محمد نہال ہاشمی ءَ اطالوی قومی روش ءِ مراگش ءَ خاصیں مہمان ءِ وڑ ءَ شرکت کتگ۔ اطالوی قونصل جنرل فابریزیو بیلی و سفارتی عملہ آں آئی ءَ وش اتک کتگ۔ اے موہ ءَ گورنر سندھ ءَ اٹلی ءِ حکومت و عوام ءَ قومی روش ءِ مراد بات دیان ءَ گوشتگ کہ پاکستان و اٹلی ءِ نیام ءَ تجارت، سرمایہ کاری، تعلیم و ثقافت ءِ پڑ ءَ کمک گیش کنگ ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ اوستہ محمد ءَ یک رندے واتر لاک ڈاؤن ءِ نفاذ ءِ جار پد دکاندار، تاجر و دگہ کاروباری حلقاں تشویش کنگ بوگ ءَ انت۔ تاجر برادری و شہریاں انتظامیہ ءِ فیصلہ ءِ سرا تحفظات درشان کنان ءَ گوشتگ کہ معاشی مشکلات و گران نہادی ءِ سبب ءَ کاروبار پیسر چہ کم انت۔